سرِ نوکِ سینہ عشق ذرا ٻول۔ ہے لوڑ سرِ نوکِ سینہ عشق ذرا ٻول۔ چودھار ہے چپ تار، توں ہک وار ولا ٻول۔ ہے لوڑ سرِ نوکِ سینہ عشق ذرا ٻول۔ چودھار ہے چپ تار، توں ہک وار ولا ٻول۔ مقتول دی کوئی چیک نہ قاتل دا ٹھکارا۔ مقتول دی کوئی چیک نہ قاتل دا ٹھکارا۔ کیا تھی ڳئی مقتل دی سنڄی آب و ہوا ٻول۔ مقتول دی کوئی چیک نہ قاتل دا ٹھکارا۔ کیا تھی ڳئی مقتل دی سنڄی آب و ہوا ٻول۔ ٻہوں ڈھیر ݙتن اوکوں خراج اوندی جفا دے۔ ٻہوں ڈھیر ݙتن اوکوں خراج اوندی جفا دے۔ اڄ کھڑ کے اوندے سامݨے بے سوبھ وفا ٻول۔ ٻہوں ڈھیر ݙتن اوکوں خراج اوندی جفا دے۔ اڄ کھڑ کے اوندے سامݨے بے سوبھ وفا ٻول۔ اے حسنِ ازل، اے حسنِ ازل، ڳول تیݙی رول ݙتا ہے۔ اے حسنِ ازل، ڳول تیݙی رول ݙتا ہے۔ قوسین دی پازیب الا، رنگِ حنا ٻول۔ میں کلہاں، میں کلہاں، میکوں لکھاں خدا ویڑھ ڳئے ہن۔ میں کلہاں، میکوں لکھاں خدا ویڑھ ڳئے ہن۔ کیا حکم اے میݙے نال، میݙا کلہا خدا ٻول۔ میں کلہاں، میکوں لکھاں خدا ویڑھ ڳئے ہن۔ کیا حکم اے میݙے نال، میݙا کلہا خدا ٻول۔ اے عیسیٰ نفس ݙیکھ تیݙے بعد اساکوں۔ اے عیسیٰ نفس ݙیکھ تیݙے بعد اساکوں۔ نئیں بھاݨا قبر وچ وی فرشتے دا الا ٻول۔ نئیں بھاݨا قبر وچ وی فرشتے دا الا ٻول۔ واہ۔ عالم لاشاری صاحب، او تساں سردار کربلائی خان کول تلئی پڑھیا ہوئے کلام استاد سرور کربلائی صاحب دا۔ سݨیسوں سئیں۔ او اندے کوں یاد کرو، ممکن ہے غزل پوری یاد ہووے، تساں ادھورا شعر کمال ہے۔ او کمال ہے۔ تلوار دو ہتھ۔ ڳل بھیڄ ݙیویجے۔ تلوار دو ہتھ، تلوار دو ہتھ، تیر دو ڳل بھیڄ ݙیویجے۔ قاتل کوں اوندی کرݨی دا پھل بھیڄ ݙیویجے۔ تلوار دو ہتھ، تیر دو ڳل بھیڄ ݙیویجے۔ قاتل کوں اوندی کرݨی دا پھل بھیڄ ݙیویجے۔ ݙیکھوں تاں سہی کون کیڑھے پاݨی دے وچ ہے۔ ݙیکھوں تاں سہی کیڑھے پاݨی دے وچ ہے۔ ساوݨ دو کوئی سہکدا تھل بھیڄ ݙے۔ اسمان توں احسان وانگوں رزق جے لہندے۔ اسمان توں احسان وانگوں رزق جے لہندے۔ احسان کوں اسمان دو ول بھیڄ ݙیویجے۔ او ݙیکھݨا چاہندا ہے میݙے بھاݨ پراݨے۔ او ݙیکھݨا چاہندا ہے میݙے بھاݨ پراݨے۔ پلکیں دی عماری دا محل بھیڄ ݙیویجے۔ ایں عید تے سرکار تیݙو عید دا تحفہ۔ ایں عید تے سرکار تیݙو عید دا تحفہ، ہنج بھیج ݙیویجے یا غزل بھیج ݙیویجے۔ اے آس دی آیت تیݙے آرام دے کیتے، اے آس دی آیت تیݙے آرام دے کیتے، دل آہدا ہے ٻاہیں دا رحل بھیج ݙیویجے۔ اے آس دی آیت تیݙے آرام دے کیتے، دل آہدا ہے ٻاہیں دا رحل بھیج ݙیویجے۔ کوئی سر ہے نہ پتھر ہے نہ مخلوق دے کٹھ ہن۔ کوئی سر ہے نہ پتھر ہے نہ مخلوق دے کٹھ ہن۔ سرور کوں تیݙے شہر دو ول بھیج ݙیویجے۔ کوئی سر ہے، کوئی سر ہے نہ پتھر ہے نہ مخلوق دے کٹھ ہن۔ کوئی سر ہے نہ پتھر ہے نہ مخلوق دے کٹھ ہن۔ سرور کوں تیݙے شہر دو ول بھیج ݙیویجے۔ بہت عمدہ، کیا کہنے۔ غزل دے چار شعر ہن سئیں۔ بسم اللہ۔ خدا کوں وی ہک دفعہ پکاریے۔ خدا کوں وی۔ خدا کوں وی ہک دفعہ پکاریے، تیکوں وی ݙوجھی صدا نہیں کرݨی۔ خدا کوں وی ہک دفعہ پکاریے، تیکوں وی ݙوجھی صدا نہیں کرݨی۔ توڑے جو سدھ ہے ہکی صدا تے کہیں وی کوئی شے عطا نہیں کرݨی۔ خدا کوں وی ہک دفعہ پکاریے، تیکوں وی ݙوجھی صدا نہیں کرݨی۔ توڑے جو سدھ ہے ہکی صدا تے کہیں وی کوئی شے عطا نہیں کرݨی۔ توں بے وفائیں دے وچ وفادار بݨ کے جیوݨ دی نہ دعا منگ۔ توں بے وفائیں دے وچ وفادار بݨ کے جیوݨ دی نہ دعا منگ۔ اساݙی توبہ اساں فقیریں تاں، اساݙی توبہ اساں فقیریں تاں کہیں کوں اے بد دعا نہیں کرݨی۔ فقیر لوک ہیں ظہیر ݙسدوں، فقیر لوک ہیں ظہیر ݙسدوں، امیری کیا ہے اساں ݙسیندوں۔ فقیر لوک ہیں ظہیر ݙسدوں، امیری کیا ہے اساں ݙسیندوں۔ خدا دے وی اینجھے حجتی ہیں، اساں نہیں کرݨی، خدا نہیں کرݨی۔ فقیر لوک ہیں ظہیر ݙسدوں، امیری کیا ہے اساں ݙسیندوں۔ خدا دے وی اینجھے حجتی ہیں، اساں نہیں کرݨی، خدا نہیں کرݨی۔ دروں چا ہٹکیائی تاں کاسہ اے ہے۔ دروں چا ہٹکیائی تاں کاسہ اے ہے، ہتھ نال تروڑ ݙے اڄ۔ دروں چا ہٹکیائی تاں کاسہ اے ہے، ہتھ نال تروڑ ݙے اڄ۔ جے تیݙا در نئیں تاں بعد اڄ دے، اساں وی جانی گدا نہیں کرݨی۔ دروں چا ہٹکیائی تاں کاسہ اے ہے، ہتھ نال تروڑ ݙے اڄ۔ جے تیݙا در نئیں تے بعد تیݙے، اساں وی جانی گدا نہیں کرݨی۔ کیا کہنے۔ عشق نے جیڑھا سبق ساکوں ہے پکوایا ودا۔ غزل دے چند اشعار ہن سئیں۔ عشق نے جیڑھا سبق ساکوں ہے پکوایا ودا، او اساں نیزے تے چڑھ جا جا ہے سݨوایا ودا۔ تیݙے نکھڑݨ بعد بس ہک فرق پیا تھولا جیہاں۔ تیݙے نکھڑݨ بعد بس ہک فرق پیا تھولا جیہاں۔ تیں جیہاں جیکوں ݙٹھا ہوں نال الوایا ودا۔ تیݙے نکھڑݨ بعد بس ہک فرق پیا تھولا جیہاں۔ تیں جیہاں جیکوں ݙٹھا ہوں نال الوایا ودا۔ دوست دشمن دا کݙئی نئیں فرق کیتا ڄاݨ کے۔ دوست دشمن دا کݙی نئیں فرق کیتا ڄاݨ کے۔ تیݙا بخشیا پیار ہا، جا جا ہے لٹوایا ودا۔ زندگی عشق ہے یا عشق زندگی معلوم نئیں۔ زندگی عشق ہے یا عشق زندگی معلوم نئیں۔ کجھ تاں ہے جئیں دار تے ہے رقص فرمایا ودا۔ ٻانہہ تاں کیا نہیں، ٻانہہ تاں کیا نہیں، ونگ وی اوندی نصیبیں وچ لکھی۔ ٻانہہ تاں کیا نہیں، ونگ وی اوندی نصیبیں وچ لکھی۔ ناں جیندا شوق توں ہا ویݨی تے لکھوایا ودا۔ میں تیݙی وستی دے وچ معلوم نئیں کیوں آ ڳیا ہاں۔ میں تیݙی وستی دے وچ نئیں معلوم کیوں آ ڳیا ہاں۔ تیں وی نئیں پچھیا جو ہا کون کیوں آیا ودا۔ سلامت رہو۔ جزاک اللہ۔